تنا اندازہ ای کہ ہمے پیم کمی آیان و آیان و آیان، اتخذ الناس رؤوسا جهالا، تاکہ مردم چاگرد پہ وتا مستر و عالم و فقیہ و بزرگوار زورنت، ہنچیں مردمانا کہ آ وت جاہلاں، یعنی بے علم۔ رؤوس من سر، وتی سروگی واسطہ، وتی علمی سروگی واسطہ، علمی قیادت واسطہ ہنچیں مردمان زورن کہ آ وت بے علم۔ رؤوسا جهالا۔ نو اے جہالیں رؤوس چی کنن؟ فسئلوا، اے کہ جست کنگ بنت، یک چیزی بابت کہ وقتی تو اشان جست کنے یا آ چاگرد چہ آیان جستی و سوال کن، فافتوا بغیر علم، اچھا وتا یک چیزی روپی تو چگل دا، فتوائی دم بغیر علم۔ آئی فتوا قرآن و حدیث ہور بی یا نبی، ارے چیز کار نہیں، اشی منا جستش کرتا، من باید جوابی بدیاں۔ فافتوا بغیر علم۔ گڑا اے سرگ و نیم سرگ بغیر علم ء، بغیر زانت ء مردمان فتوا دیں۔ اے فتوا کہ دیں مردمان، وتی حالش چی بی و آیانی سبب ء دیگہ مردمانی حال چی بی؟ گڑا فرمان کن کہ فضلوا و اضلوا۔ فضلوا۔ مفتی صاحب وت گار و گمراہ بی، پرچہ کہ خاک و پر نہ۔ و اضلوا، و دگرانی گار بوگ ء سبب جوڑ۔ پمشا علم ء چہ علم ء چمگ ء درگیجیت، شوہاز بکنیت، پٹت و بزورت۔ و علم ء چمگ اللہ ء کلام۔ ہما کس انت کہ اللہ ء کلامش وقت دات، ونتگش، پٹ و پول و تحقیقش کرت۔ دورے ہنچین اہتہ مردمانی سرا و ہستیں ہنو ہمے دور۔ اے پیرزادہ و اے فقیرزادہ و اے بزرگزادہ و اے فلان و فلان، اے تمام ہنچیں مردم۔ ترا اندازے کہ عاقبت الامر ہمے مردمانی ہما نسب و نسبت بس انت۔ مخدوم فلانی، پیر فلانی، پیر زادہ فلانی۔ ممکن ہے ہما ابتدائی دوران چشن کسی بوتا کہ چیزی نہ چیزی زانتگی، بلے رندی ہیچ نہ زانتا و نہ زانن تو دین سرا ہیچ نہ ہاں، بلے فلان واجہ چکا پمشا مردم رواں من پادے سرا وتی دستا ایر کنن تو چمانی لگاشن تو گلن کہ بس میں کار شر بو۔ ضلوا، وت ہمے مردم گار بہ، و اضلوا، دگران ہم گار۔ دردیگی برو ہمشیا، تپی گپت برو ہمشیا، پریشان بوتے برو ہمشیا۔ یک ہمے دوری زمانگی پیرے گوشی اسپتالا شتت، بیماری یے گپتت، گٹگی دلی چیزی ء شتت ڈاکٹر و طبیبی ء۔ ہمودا اشی مرید یے چکا دیست پیر صاحب۔ ہاں پیر صاحب خیریں، گوشی اہتگو کمیں منی گٹگی چیزی درد کن، من اہتگو ڈاکٹر وتی معائنہ ء وتی چیک اپ کنائیناں۔ اے مرید صاحب زادہ زوریت پیر صاحب ء، پتہ چدا، پتہ چودا، تمامیں کارانی کن، تمامیں معاملانی تہا پیش پیش و آئی خدمت ء کن، تمام کاری کہ گیشن، نوں گوشی واجہ یک تائیتے بدے کہ منی پتے گردہ درد کناں بلے وش بی۔ اشی نام ہے ضلوا اضلوا۔ وت ہم گار و گمراہ بنت و دگران ہم انچو گار و گمراہ۔ اے گپانی اگر ما شما روشنی ء پدا بیائیں، حضرت عمر ابن عبدالعزیز رحمت اللہ علیہ قولاں بچاریں کہ آ ہمے گوشی کہ فإني خفت دروس العلم وذهاب العلماء، چیا کہ من علم ء ضائع بوگ و عالمانی گار بوگ ء بابت ء منا ترس و بیم ء، چیا کہ علم چہ دلانی تہا در نئیت، ہما عالم چہ چاگردانی تہا در کاینت و میدان چہ آیانی وجود ء خالی بیت، آیانی جاہ ءَ پدا بے علم و جاہلیں مردم کاینت و گراں۔ و آئی علاج، علم ءِ علاج آئی عام کنگ۔